کشمیر نا، تے میا کشمیر نا کیا آخنا میں؟ ساڑے ساتھ ساتھ پیش کرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنے آں سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، سب کچھ باش ہوسو۔ اج نا خوبصورت جا ولاگ کرنے آں سٹارٹ، جیسے کہ سارے بھین بھرا تھمب نیل اور ٹائٹل تکی تے سمجھی گئے ہوسن کہ جیسے کہ اج ہے بھائی فیضان نی تیل مہندی اور اساں ادھر ہی چلساں، ادھر ہی نال نال ویڈیو لا تک سارے بھین بھرا ضرور کرساں۔ کافی زیادہ بھین بھرا ویڈیو اج کل بہت زیادہ پسند کرنے، جیہڑی ویڈیو لانے آں ماشاءاللہ اچھا رسپانس اچھنا پیا۔ اور سارے بھین بھرا جیہڑے چینل پر نویں اچھنے، چینل کی ضرور سبسکرائب، لائک اور شیئر کری کنا کرو۔ ہن اساں کی جلساں کچھ چیزاں ن، او وی کنیاں ن، کہ بھائی عتیق آخیا سی کوئی زمینداریاں لائیاں اس نے، کوئی چیزاں ن، او اساں چاہی کنیاں۔ تو او وی جلساں اس نے نال دسنے آں۔ باقی اگر جلنے آں، لاسٹ تک نال سارے بھین بھرا رہے۔ جی اساں اگے آں شاپے پر، اتھے پینافلیکس نا آرڈر دتا سی۔ بھائی جی تیار ہے۔ اے تکنے سو جی جیہڑے ہوسن بھائی فیضان نے مہیے ٹپے۔ ماشاءاللہ فلیکس بنوایا سی، تکی سکنے ہو ماشاءاللہ کتنا خوبصورت بنتا اور کتنا بڑا بنتا ہے۔ اے کل پروگرام ہوسن عتیق الرحمان، وقار احمد، صدف شاہ، وقاص حسین، شباب حسین اور یاسر حسین۔ تے ماشاءاللہ کل مہیے ٹپے ہوسن، شغل ہوسی جس نے وچ حاجی صاحب، عتیق الرحمان، بھائی عتیق تے حاجی صاحب اور میں، اساں اتنے بندیاں رلی ملی تے اے اساں آخیا کیونکہ مہیے ٹپے ہونے چاہینے۔ اے اساں بھائی فیضان کی سرپرائز دتا آ۔ باقی استاد جی ہن اے ٹھپی اڑو نا۔ اگے اساں آئے آں پھل گھننے واسطے بھائی ہوراں کولوں، کیونکہ بھائی عتیق آنے سن، مکی یاد کون رہی تے میں گھر گیا اٹھی آں، تے شاید جی پلیز پھل گھنی اچھے، تے میں آخیا کوئی مسئلہ نہیں، بھائی عتیق گھنی اساں۔ تے ہن استاد نوں گھننے آں پھل۔ آئی جائے نا۔ اے تاں پتہ اساں باہر اچھنا مشکل ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جم شم لانے ہو تساں تاں باڈی صحیح ہے تے ساری تے انہاں کپڑے ملو پتہ لگنا باڈی مینٹین نہیں ہے۔ ہاں، باقی دیہاڑے دسنے آں، چپلاں میں چھوڑی اساں گھر۔ تے خطیب بھائی ساڑے علاقے نے نا، تے فر انہاں کی میں ایسی سا ماڑے گھروں چپلاں چائی آنا، میں یاد کون رہی۔ تے بعد آئے آں اے ٹی ایم وچ، اساں اے ٹی ایم مارنے آں پیسے، کیونکہ ضرورت آئی پیسی نا، لانے آں پیسے، ہن چلنے آں اگے۔ بالکل جی، فائنلی اساں ہوئی گئے آں ریڈی، تے ہن گڈی وی ہوئی گئی ریڈی، ادھر حاجی صاحب اور خطیب بھائی وی جناب ریڈی ہوئی۔ بالکل جی، اساں آئی گئے آں بھائی عتیق ہوراں نے گھر۔ ادھر تساں کی نظر اچھنے ہوسن سارے دوست بیٹھے ہوئے، ماشاءاللہ۔ السلام علیکم۔ ماشاءاللہ جی، وقاص بھائی بڑے جلدی آئے ہو، رابطہ بھی نہیں کیتا۔ رابطہ ساڑے، السلام علیکم۔ بہت دور رہنے رابطے سے۔ وعلیکم السلام۔ بھائی، ایک ہی بھائی۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ ماشاءاللہ جی۔ زبردست، زبردست۔ ہیلو، چھوڑی دیا۔ جناب دوست واسطے بہترین جا شعر تے بہترین جا گانا جناب۔ کالیاں شہرتاں، او سارا جگ اک پاسے، عتیق صاحب دیاں کیا باتاں۔ اوئے اساں فراڈی نہ، کوڑا تے عادی نہ، ٹھگی کرے گئی کہ ساڑے سازاں وچ بہترین ماہیا، ماہیا کشمیر نا، تے ماہیا کشمیر نا کیا آخنا ہے، ساڑے سازاں وچ پیش کرنے۔ بالکل جی، کلیم بھائی، ڈھول شول بجے، ماشاءاللہ مزہ آئی گیا۔ ادھر فراز بھائی، مزہ آیا کونی؟ مزہ آ گیا جی، میں آخنا کہ مزہ آئی گیا۔ باقی سارے تکنے سو سارے دوست یار ہن شغل میلہ لگے آ، ماشاءاللہ۔ انتہائی زیادہ مزہ آیا آ۔ تے او جناب، تساں اتھے ہی سناؤ۔ اساں بھائی فیضان نال ہی موجود آں۔ السلام علیکم فیضان بھائی، مبارکاں ہون سب تو پہلے۔ ماشاءاللہ، خوشی نال آئی روپ چڑھیا اتنے دناں بعد۔ پہلا روپ کدھر گیا سی، گم تے سی؟ جی؟ پہلے اتنے دن روپ صحیح نہیں چڑھیا۔ یہ گل دسو، شادی تے پہلے دن ہی روپ جی نا، شادی لا ہونی ہولا مطلب۔ حالے تے پھر شادی ہی نہیں ہوئی، حالے تے تیل مہندی ہوئی۔ تیل مہندی آ، کل ولیمہ ہویا، کل انشاءاللہ۔ شروع تو ہفتہ ہوئی گیا، شروع ہے تساں نی شادی۔ او کماں ہی مصروف سی۔ تے